ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں محمد اکرم۔ تے میں محمد زبیر۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ساݙا سوہݨا پنڈ۔ ہاں گائز، جیویں کہ اڄ عید ہے، عید دیاں، روزے دیاں، ترابیں دیاں، ہر چیز دیاں مبارکاں تھی ڳیاں۔ اڄ ساݙے علاقے چ ہک میلہ لڳا پئے، اساں کہ کیوں نہ اساں اتھاں موت دا کھوہ تے جھولے، کھلونے، ہر چیز اتھاں ماحول ݙکھوں۔ میلے تے ڳیا ہوئے؟ جیا۔ اتھاں کیا کیا ݙٹھی؟ اتھاں میلہ لڳیا پیا، موت دا کھوہ، ٻہوں مزہ آئے۔ جیویں کہ اساں کیا کریسوں؟ اساں اتھاں ڄل کے تہاکوں او ماحول ݙکھیندے ہیں، موت دا کھوہ ݙکھیندے ہیں۔ تساں انتظار کرے، اساں موت دا کھوہ ݙکھیسوں، انشاءاللہ ٻہوں مزہ آسی، دلچسپ ٻہوں چیزاں ݙکھیسوں۔ ہݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨ کیتا کیا کر گھنو؟ لائک، سبسکرائب کر گھنو، شیئر کر گھنو۔ تے انشاءاللہ ولا وقفے وقفے تے اساں ولاگنگ کریندے ڄلسوں، اتھیں ویندے پیوں، اینڈ تک ݙکھائے۔ یار، ݙس، لڳدی ہے یا تیݙے واسطے ہووے، سی پیک تے توں چڑھ ونڄے تے کراچی۔ سی پیک دے پٹرول مہانگا تھی ڳئے۔ کیا لڳدی ہے سائیکل ہینکوں صحیح لڳدی پئی ہے؟ میکوں نہیں لڳدی، ٻال دی سائیکل ہے، ہینکوں صحیح لڳے، لڳدی ہے صحیح؟ ہاں۔ لہذا ہینکوں ݙے چا، شاید ٹائر نہ پھٹ ونڄے، خیال کر۔ تیکوں اوکے لڳدی پئی، تلوں ٹائر پھٹ سڳدے۔ میکوں وی ایہ لڳدا ٹائر پھٹ سڳدے۔ پراݨے زمانے دا، انگریزاں دے وقت دا سپ، اللہ دی مہربانی نال اتھے کمپنی دے اندر وی بہاری کمپنی ݙوہاں پاسے ݙیکھو۔ ببر شیر چیتا وی ݙیکھو جناب، اے پکھی ݙیکھو۔ اے جیڑھی شہر کراچی دی پیدا ہوئی، شہر کراچی دی پیدا ہوئی ہے بچی، میرے مولا نے بچی دیاں ترے لتاں لائیاں نے۔ میرے مولا نے بچی دے چار ہتھ لائے نے۔ نظر آوے، خدا دی قسم، ہݨے پیسے واپس لے کے جاؤ۔